دوستو، ایں ٹائم میں وݙور دی نئیں دے وچ ٻیٹھا تھیا، جتھوں کہ تساں چٹ وݙور آئی پئی ہئی، چٹ والے روڈ دے اتے۔ تے ولا ڈی جی خان سخی سرور دو ویجے وݙور پل آ ویندی ہے۔ اے اڄ کل بݨی ہے، پہلے کائنا ہوندی ہئی، لوک ذلیل تھیندا ہا۔ ایہو پاݨی چوٹی زرین دو، اے رقبے سارے آباد زئی کنے کریندے کریندے ٻیلے دے رقبے، او تاں چٹ والے وݙور ریمپ کنے ویندی ہے۔ اے پاݨی اتھاؤں نکلدا پئے، اتھاؤں آندا پئے، جتھوں اے پاݨی نکلدے میں اوں ہیڈ they وچ ٻیٹھا جا۔ اور اے پاݨی رود کھوئی دے رقبے آباد کریندی ہے، جیندے وچ جوار، ٻاجھری، چݨا، سرم، اسوں، اے ٻیاں او ٻیاں چیزاں تھی ڳیاں۔ اساں گودے رمضان دے نال اتھائیں ٻیٹھے سے تھئے وݙور نئیں دے وچ، اور گودے رمضان کنے ایں موسم تے انجوائے دے وچ ہک اساں ݙوہڑا سݨسوں، او وی ٹک ٹکا کے۔ دل کتھے کھڑا ای او بھولڑا، ڳل اڳوں نہ تیکوں آندے نہ میکوں آندے، میرا دوست آ، کوئی ٻیا سݨا ݙے۔ ٻیا سݨا۔ ٻیا سݨا۔ ٻیا سݨا۔ ڈھول ڈریول کھلی ٻانہہ رکھدے چولے دی، اکی نہ منیساں ٻہوں ناراض آں ڈھولے تے۔ ڈھول ڈریول کھلی ٻانہہ رکھدے چولے دی، اکی نہ منیساں ٻہوں ناراض آں ڈھولے تے۔ سݨا ہݨ۔ ادا اکی نہ منیساں ٻہوں ناراض آں میں ڈھولے تے۔ گودے رمضان گانا سݨائیسی۔ گودا، ایں نئیں دی کوئی تاریخی ڳالھ ݙسا۔ تاریخی ڳالھ اے ایندا، اے جیڑھا ݙو حصے تھیندا پئے اتھائیں کولو۔ واہ واہ۔ ہک ویندے دیرے غازی خان، او چھابری یارو۔ چھابری یارو پاݨی تھا۔ او ہا، او تھا ویندے۔ واہ واہ۔ اے جیڑھا ڈیم کولو نکھڑیا ہوئے، اچھا۔ اتھاں حکومت بݨا ڳئے۔ ڈیم ساݙا پاݨی اے ہے، اے ویسی چھائے چوٹی، واہ واہ۔ چٹ کولو، واہ۔ ایویں ویسی ٹریکٹر فیکٹری کولو۔ واہ واہ۔ او جیڑھا چرا ہے، او نکھڑدا پئے، او ویسی چھابری یارو بھائی دیرے کولو۔ کیڑھا، بائی پاس؟ بائی پاس۔ دیرے والا۔ دیرے والا، تونسے والا روڈ۔ اچھا، اچھا۔ ہاں، اے ونڄ تھیسی کجوجے دے پل کولو کراس۔ آئے ہاں۔ ہاں، اتھاں ایندا سائفن ہے۔ اچھا، زندگی دا کوئی ایہو جہاں واقعہ سݨا جیڑھا تیکوں، ہک او واقعہ سݨا جتھاں تیکوں ٻہوں مشکل پیش آئی ہووے، ہک او واقعہ سݨا جتھاں تیکوں مشکل دے بعد فوراً خوشی ملی ہووے۔ مفت ݙریا رہ ڳیا۔ ہاں، مفت ݙریا رہ ڳیا۔ ادا دوستو، جیویں کہ تہاکوں ݙسیندے پئے سے، وݙور نئیں دے ہاں دے وچ، پیٹ دے وچ، تل دے وچ کھڑے سے تھئے۔ اتھاں ہک دفعہ نئیں آوے، ہفتہ پاݨی ہفتہ پاݨی چلدا پیا رہندے۔ اور ݙیہدے پئے سو تہاݙے سامݨے اڄ تریجھی چوتھی ݙینہوار نئیں آئی ہے، اے پاݨی چلدا پیا، یعنی کہ اے پاݨی ٻہوں دور دراز کنے آندے، ایویں نا گودا؟ تریجھے ݙینہوار آ ویسی۔ اچھا۔ جو گاج مارے، تریجھی ݙینہوار آ ویسی۔ ہاں، نئیں آ سڳدے۔ ہک ݙینہوار علی بھائی آہدے رغام بݨے نہیں، تے ݙو ترے ݙینہواراں دے بعد وی پاݨی نکل آندے، تاں کیوں نہیں کہ اتنا موسم صاف ہی ہووے۔ ایندا مقصد اے کہ پاݨی بلوچستان دے پہاڑیں توں گزردا گزردا اتھاں آندے، ٻہوں دور دراز کے آندے۔ ساݙے بندے کجھ لڑھے ہن کئی سال پہلے۔ اچھا۔ جیویں ترے ݙینہہ پہلے جھڑ بݨیا، ولا جھڑ ختم تھی ڳئے، کم کریندے رہ ڳئے۔ کم کریندے پئے ہن۔ واہ واہ۔ ولا ہاں جی ناظرین، اتھے دا موسم دا پتہ نہیں لڳدا، کیونکہ اے وݙور نئیں جیڑھی اے دور دراز کنے آندی ہے۔ اتھاں بالکل موسم کلیئر ہوندے، صاف ہوندے، کوئی جھڑ شڑ کائنی ہوندا۔ لیکن اتھوں دے آس پڑوس دے لوگ، مقامی لوگ جیڑھلے نئیں دے وچ ویندن اپݨے کم کاروبار سلسلے دے نال، تے انہیں کوں علم نہیں تھیندا تے نئیں آ ویندی ہے اچانک۔ لیکن جیڑھے ویلے وی اتھاں آؤ، تساں اپݨا خیال لازمی کرݨے کہ پاݨی